سلام فتوى تغلتي ببزلهم مغلهم سلام تدخل لنا تمنى وعملهم يحدش وانا حبريتات تلو بعد خلنا نريمنا احنا دما نزب تግራይ ابزنا يچنق وان ابغون نخلنا خنبلو قدني بمورال بنوات ادلاين تقوين دما بخاله كنحجزو زحقس دينا يبللو بإثيوبياونتو زي الدرادر ويكع زي واجه بحري مملسي بحر اسبلاش يلو جيجنا اتجيجنا جنرال صدقان نتግራይ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አህመድ ነገር ግን after ዘካይዶ ቃለ መጠይቅ ብዛዕባ ኤርትራ እንታይ እንተዳኢልና ወይ እንታይ ዝብል ዘሎ ብዚ ኤርትራ እንተዳኢልና ባሮንቱ ዝበሃል ኣብ ኤርትራ ዘሎ ብናይ ኦሮሞ ቋንቋ ዝተዋሃበ እዩ ዝተሰየመ እዩ ክሳብ መወዳእታ ቪድዮ ዝሓበርኩም ጽኑዕ ሰናይ ምክትታል أشوف فتوى تغلتي بتقدم زعبان هنجمر كلنا مالتي أبزي محاورة ميديا تعمل زرارتي كذني أو زغلة معك نايت على مشر أبي أحمد ذهبوا انترفيو مالتي أسكي قتلنا نسمعه بحر نجاش بولشسون دوري دما أورومور إرترا كيست مقالي قدو دوكو مكانشي بارينتو إرانتي بورنا بارينتو مال بيكو سلام جايز ناو موتومات بلسومير قدامي مستر إثيوبيا أبي أحمد لما أنتي أب OBN ناي أورومو تلفزيون بقانق أورومو على متأيق أكايدلو نالبات إتوقع زلق على متأيق ناكل التدقيق يتزرق حزلو نسوغن كامينغ سونيو من البات عبد الخلطة سلسة معالتي ملوك على متأيق كزرق حتى تثبيت يقبري نقر كنا في زكايدو على متأيق بزعبا إرتران تاي انتدائلنا وين تاي زلو بزي إرتران تدائلنا بارونتو زبحلا بإرترا زلو بناي أورومو قانقوا زتوهابي زتسيمي لذي بارونتو أبهالا ناي أورومي يبلمو እንደገና ድማ ባህር ነጋሽ ዝበሃል ባዕሉ ኦሮሞታ እዩ ናይ ኦሮሞ እዩ ስለዚ ኤርትራ ናይ ኦሮሞያ ኤርትራ ናይ ኦሮሞያ ፔረዲ ዝብል ዕብዳንዲ ጽላሌ ንሱ ንግዜ ገዲፍና ነገር ግን ንስኻትኩም ነዚ እንታይ ክትብሉ ትኽእሉ እንታይ ርእዩ ተለኩም እስክርእዩ ተኹም ሃቡ እወዶ ከመይ መስራሕ صحيفة مزلو عن تويري أنيرة أفتنا تخيدس قريب منكو قريب مني نقرب قدينا يسا أجنا ونكابة على علنا زي صحافة خوري أكون سكرين شات غير يلوخو زقرم كم زفلت مالتي أبدا ساعات استفلالي مرحة إثيوبيا بحر إرترا نحن عنقورينا ويكعنون لنا بزبل حسابي مدسن بندركب زلماتي استفلالي حبريتا تزوت تزلونا زم عراميدا كيف وزلو رأي زي راي معلو كاو راي معلو سكرين شات وصلكو كورات حتى نحواتن زي أودينا نافتات تقصل كال إيتر استخناءتين حتى سريعة مدوي لكم نيرقرون وحد في الله زي عادة ريقوان لكم وقت نببلكم قرو بزي حدا تقريسا بيرفكت حزيت بقول رأيوان تأت بالله تام حرنيا كاونا يبعلو أكاونت فيسبوك أكاونت خيري امتيايا زين سمعوا كويلن زحقس دينا يبللو بإثيوبياونتو زي الدرادر ويكع زي واجه بحري مملسي بحر اسبلاش يلو ويقولي والكايت اسبلاش راي اسبلاش مش تبهللو زي كع بحر اسبلاش بحري زملس وي مملسي ملاس بحري جيجنا اتجيجنا جنرال صدقان نتግራይ كابتي مشبر زخونه ناي سبحات نجا ناي مندر ناي قشت خبكا وجل هوحت نصا اوصيو بري بحرنا خملس نتجيجنا مكلخل حيل إثيوبيا سراويتنا مريحو تاريخ كسرح مراحينتو تقبل الله عوت نأخذكم عوت ني أدينا هاجرنا إثيوبيا يقول الله سيساي أجينا هاي كولن تلقوكا سخيلني تأفي قصات الحق زباندا كحدام رقم تبكع هاجر إثيوبياس ታይልኒ ክብር አንድ ለናቱ ንመን ቆዩ እንጀነራል ጻድቃን
ጀግናዊ የኢትዮጵያ መከላከያ ሰራዊታችን ይብልሎ ስለዚ ጀነራል ጻድቃን ገብረተንሳይ ባሕር ከምርሰልና ሓላፍነት ወሲዱ ናይቲ ሰራዊት መራሒ ኮይኑ እዩ እኮ ዝብል ዘሎ እዚ አውን ብኻሊ አዘራርባ ክቡራት ሓትን ኣሕዋትን ስኢልኩም ተራ ዘረባ ጌርኩም ከይትወስድዋ ባሕሪ ከምልሰልና ባሕሪ ከምልስኒ ኢትዮጵያ ሰራዊት ኢትዮጵያ መሪሑ ንኤርትራ ኸይዱ ባሕሪ ከምልስ እዩ ዝብል ዘሎ ንተጋሩን ንኤርትራውያንን ከበአስ እውን ይፅዕር ዘሎ ምክንያቱ እንደገፋ ንደደሳ ንጨጨብሳ ክብል መኽኣለ እምበር ኣነ አሚኑ አብይ አሕመድ ንጀነራል ጻድቃን ቺፍ ኦፍ ስታፍ ገብሮ እዩ ዝብል እምነት ኣይብለይን ክሳዕ ክንዱ ይኣምኖ እዩ ዝብል እምነት ኣይብለይን ዝኾነ ኮይኑ ግን ከማ ኢሉ ጽሒፍሎ ተንኮልያ ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ኣብ መንጎ ተጋሩን ኤርትራውያንን ምጥርጣር ንምፍጣር በቃ ከምዚ ኢሎም በዚ ዝዕሸው ኣለው እንዲዮም ድኹማት ንዓኣቶም ክረክብ ኢሉ እዩ ዝገብሮ ዘሎ ዝብል እምነት ኣለኒ ኣብዛ ጉዳይ እዚ ብዙሕ ግዜ ንሰምዓ ማለት እዩ ብዙሕ ሕቶታትን ኣብ ዝተፈላለዩ መድረኻት ዝተገበረ ኣቕብያታት ናይ ኢትዮጵያ ማለት እዩ ብዙሕ ሕቶታት እንዳተላዕሉ ፀኒሖም እዮም ኣብዛ ሰዓት ካብ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ጉዳይ ማለት እዩ እንዳቐፀለ እዩ ዝርከብ ዘሎ ሰራዊት ኤርትራ ድንበር ጥሒሱ ኣትዩ ናብ መሬት ኢትዮጵያ ኣትዩኒ እዩ ስለዚ እዚ ዝገብር ዘሎ ዝስሕብ ሓይሊ ስለ ዘሎ እዩ ነገር ግን ድማ ብዋናነት ኢትዮጵያ ናይ ምብታን ድሌት ዘለዎ ሰራዊት ኤርትራ ምክንያት ገይሩ ጽምዶ ምክንያት ገይሩ ኣትዩንሎ ኢላ ኣላ ሰራዊትን ሲቪል ለመራርሓን ኤርትራ ናብ ጎሎመኸዳ ወረዳ ዝባን ሕፃ ዝበሃል ኣትዮም ትማሊ ይብል ሓምሊ 26 2018 ኣትዮምን እዮም ሰንበት ምድሪ ከምዚ ኣትዮም ኢሉ ይቕምጥ እሞ ላዕላዊ ድንበር ጥሒሶም ናብዚዩ ናብዚ ወረዳ እዙዩ ዝኣተው ናይ ሕወሓት ማእኸላይ ኮሚቴ ዝተረኸብሉ ናይ ቲዲኤፍ ኣመራርሓ እውን ዝተረኸብሉ ከም ዝነበረ ናይ ሻዕብያ ወታደራውን ፖለቲካውን ኣመራርሓ ካብ ሰንዓፈ ከባቢ ዝመፁ ፖለቲካዊ ኣመራርሓን ጠቕላላ ዓበይቲ መራሕቲ ዝበሃሉ ናይ ኤርትራን ከም ዝተረኸቡ እውን ይገልፁ ቪድዮ ከሪአኩም እየ ንምንታይ ከም ዝኣተው እውን ክሕብረኩም እየ ኢትዮጵያ እንታይ ትብል ከም ዘላ ግን ብደንብ ጌርና ንርአዩ ሚድያታት ትግራይ ህዝቢ ንህዝቢ ረኽቢ እዩ ደኣ ይበልኦ እምበር ይብሉ ሚድያታት ትግራይ ትግራይ ቴሌቭዥንን ድምፂ ወያነን ህዝቢ ንህዝቢ ረኽቢ ኢሎም ደኣ የቕምጡ እምበር ኣብ መንጎ ክልቴና ናይ ልምዓት እምበር ናይ ጥይት ድምፂ የብሉን ክብሉ ዝወዓሉ ክህሉ የብሉን ክብሉ ዝወዓሉ መራሕቲ ትግራይ ጽምዶ ብዝብል ምክንያት ገይሮም እዮም እቲ ጽምዶ ከዓ ኢትዮጵያ ናይ ምብታን ሽርሒ ምዃኑ ንረዳእ ኢና ይብሉ ናይ ሓባር ጸላኢ ሓቢርና ክንድምስስ ኣለና ኢሎም እውን ተዛሪቦም እዮም ዋና ነገር እቲ ሽግር ንምንታይ ተፈጠረ ቅድሚ ሕዚ ዝነበረ ሽግር ተፈጢሩ ዝነበረ መንጎ ዝኽልቲኡ ህዝቢ እዚዩ ተፈጢሮም ዝነበሩ ሽግራት ንምንታይ ተፈጠሩ ዝብል ጓህን ካልኢን እንታይ ኮነ እቲ ሽግር ዝበሃል ዝነበረ ተኣልዩ ናብዚ ምብፃሕና ኣይተዓብይ ነገር ኢሎም ክደዓዓሱ ዝወዓሉ ከም ምዃኖም ብፅምዶ ሽም ድንበር ጥሒሶም ምእታዎም ግን እዚዩ ዓለም ለኻዊ ወንጀል እውን ፈፂሞም እዮም ኣብ ልዕለይ ናይ ላዕላውነት ጥሕሰት ፈፂሞምሉ እዮም ትብል ፕሪቶርያ ምስ ዘኹረፎ ብፕሪቶርያ ብስምምዕ ፕሪቶርያ ምክንያት ምስ ዝኮረ ኢሳያስ ኣፈወርቂ ይለሓሓሱ ኣለዉ ሕወሓት ጌታቸው ረዳ ቅድመ ዋርሕ መዘዝ ከምፅእ እዩ ምስ ኢሳያስ ዝገብርዎ ዘለዉ መቀረራብ ኢሉ ከም ዝነበረ ጻድቃን እውን ምስ ኢሳያስ ጽምዶ ምግባር ማለት ምስ ኢሳያስ ሓቢርካ ንምስራሕ ምውሳን ማለት ኩናት ምእዋጅ ምዃኑ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ኩናት ምእዋጅ ምዃኑ ጻድቃን እውን ገሊጹ እንተነበረ 75-76% ወንጀል ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸመ ምስ ዝፈጸመ ሰብ እዚ ብመጽናዕቲ ጀኖሳይድ ዝወፀ እዚ ምስ ዝፈጸመ ሰብ ጽምዶ ኢሎም ብሽም ጽምዶ ላዕላውነት ኢትዮጵያ እናጣሓሱ ምእታዎም ኢትዮጵያ ብዘይ ምንም ሰጋእ መጋእ ኣብ ልዕሊ ክልቲኦም ስጉምቲ ክትወስድ ዘኽእላ ምዃኑ ይገልጹ
እዚ ሕዝን ንሶም ዝብልዎ እዩ ሕዝና ኣብቲ ሓቂ ንምፃእ ተራኺቦም ድዮም እዩ ሰራዊት ኤርትራ ቦርደር ጥሒሶም ናብ ትግራይ ኣትዮም ድዮም ናብ ትግራይ ዝኣተውሉ ምክንያት ከኣትዮም እንተኮይኖም እንታይ እዩ ኣበይ ከባቢ እዮም ኣትዮም እንታይ ይመስል ነይሩ ዝብል ንእሽተለን ቪድዮ ከሪአኩም እሞ ድሕሪና ኣብቲ ሓቃዊ ትርጉሙ ከዓ ክንመፅእ ኢና از محراوی داد کنریو کم زغنا نمالتی نایکلیتیم حیلتات تراخیبون کم زنبور و نات حبر ایتانی حمالتی بزعواز گودای زخاد و ساعت کام ماغل عدم کسین دغارو بیزر کبزلو تغسی کم تی سمع ممالتی بزی کانتی فلتونا و دنبر تی سمعتی بزولا به ساعت انداوت سخندر کم نات حبر ایزلو بوليتيكا وزمر دعات وتدرف تحكلو ما يخلن كبل فاونديشن سلام أوروبا تنقيقو أوز قرام مونغو إثيوبيان تقراين داقم تفاطير زلو بوليتيكا وزتاون وطري زلو عميق سقات فاونديشن سلام أوروبا قليسو إثيوبيا زرقوت تاريخ وعدل قنصات لو زبل سمعنت بريتوريا حورا متمان داقم المناس نازل سلام زمرح بيرا وعرق كتفتر كتكاملون يقبا يبل فاونديشن سلام أوروبا فاونديشن سلام أوروبا كاوستفال علي علم لخم عقنا الزينة رخي ويزولا أمونغا ديسابان مقالن ركبات ولا شموت الدرام قصقاسات بمهلاهم داقم قنصكي العرس قاتو يقلس أتي سمعنت بريتوريا دو زبلة كونات موتن بزحات مزالات مليونات زسعبن أو قرن أفريكا تيزغفس أو قلولا زسعبة وسنت مسرت المعاتن زعنو من بارو زخاخرة وفاونديشن سلام أوروبا يخون مباري بالحزي أمونغو أديسابان مقالن زلو وتعدرا وطرتات نعدلات سلام زداخم يكبل يقلس بوليتيكا وزي مردات وتعدرا فتح كله ما يخلن زبالة أمنات كم زلوز قلساتي فاونديشن أزيد ما بسعريز ترخب سلام نرحريت زملس ساعو مقاراتات زقادد كموغون نقرن أفريكا زحمس يكبل فاونديشن سلام أوروبا قليزو أوزي مطال نفتنا مودات حبرتنا زقر كلنا مالتي أبدا ساعة بزعبها لوكنتات إيكيبيا كومون أو زباوي كومون بزعبها تقراي مالتي أبدا ساعة أول شيء دمرسنا هبا يزر كبزلو أبا قول تقراين كومون أو زباون كمزلو ونو لا تحبر يزر كبزلو أسكي غطينا نسمعيو ساد كان غرح ليف كام مهابي زخون إرترا كم نفتحي ناس النتن معرنتن لعل وقا خفيلات تعوتت هجر نتي أبكالوت كبابيتات نفتح زكايد كالسه زبتات أبقونو الدون مبال مورالاو قديتها اللوا أبزلنا يخونتات زوبانا بقلطو في زكاير زلو حدا خابو هزب تقراي يابلع لي نستوادة دم سناخلات سجيرو نناي مخته درجو بريخ ومهلاوي ببلصقنا دسق زلو عناون اي طفات اواج بخمي كم زمكتو نصور مرچا وسيدو يركب اتمرچا مرچا كله الزوباي اتمرچا صندوق دحريت ملسيلنا امونغو شعبيان ويانن اب غزي قدل بتقادل تنزنبره صندوم سنري نزحج زلو قدلي كنمكتلو زخلنا مقدن الصوت راي مخانو زرغاغصلنا ጭቡጥ ابنت بزيوم دما أبزوان زبزحات تجارو انت اللي بحلاف النزر كبو تقالستي أبا خيباتات يكون مجلسيتات أنصار بالتجنا بزجبر مخته نبيننا يكوننا نزلنا أبقولنا دوز ولا حيلتات هالو زبلو زلو برقص دما أبقولنا زب تجراي دوز بالدلاي سلام بزح حدا خابز حيلتات زي حزب إرتراي حزب إرترا حزب تجراي كدقف حزب تجراي حزب إرترا كدقف مرجعي كونن قد النت صوبا قرنا أفريقيا سلام كركب انتوينو هزبتات زوبا بحبار كسرحو طراي زلوهم كالا أماراتي يلن أيكونن دو هزبتات قرنا أفريقيا أما اللي عالم زركبو مأنت سلام زكالو هزبتاتون بزكا المتأن كدقاقو فوقم زلوه ما يماتن بغنياتو اتبدوه بدرجة عالم زلو نخلنا هاقرات دماز صلون سلازخونه نزن غنردو كبور بريزيدنت إساياس أفوركي أمنا عسران 4 صنبل معالتنات النت زخبركم من زخبركنن نزبي إرترا وشتن وطان بس كلهم فتوتون حرا هزب عالمن يوهانا إليو مدارو جميرو أب صنبل 35 عمتنات النتناون زخبركم من زخبركنن نحربنيا هزبي إرترا أو وشتن عالمن مس فتوتون تقالست هزبتات عالمن يوهانا إليو مدارو جميرو كل عالم حتى التقادة لاي بريزيدنتي سفيح أهقرا وخونتات نغنردو بزخل تنتاني جمر اتملغت نتصوري خونتات عالم كي ترداكا أتصبيب زبيتها وقدات كان قزياو خونتات انتراي متقوار نحوارو آيو وطاتين قدلن قالسن زبتات عالم كدقاقف مزيكل انتاي كمتسخم زخير ردو سلازخونه أبحاد غرناع ناي عالم زكايد في السامة بونو بو بتخالق غرناع صلوا غلو خمس خيل زفلت بوليس زي تختل انتوينكا تلاخنا يمخان استراتيجي اتختل مستغون انتاي كقاتم كم زخل حبرات إمارات عرب هي
ሕያው ኣብነት ኢማራት ብዝኾነ ሓይሊ ክድብደብ እየ ዝብል ግምት ነይርዋ ኢልኩም ዶ ተሓስቡ ናይ ዓበይቲ ዝበሃላ ሃገራት ተለኣኺት ኮይና ቀሲናት ትነብር እዩ ዝመስላ ዝነበረ እንተኾነ ተለኣኺ ኩሉ ግዜ ተለኣኺ ኣብ ግዜ ፀገም ነብሱ ክኢሉ ክኸይድ ስለ ዘፀግሞ ግዳይ ናይ ምዃን ተኽእሉ ዓብዩ ነዚ ግን ፈላጥ እዩ ዝፈልጦ ኣብዚ እዋን እዚ ኢማራት ንኢራን ዝኸፈልኩ ክኸፍል እየ መሓርን ምባል ተፀሚዳ ከም ዘላ ናይ ኣደባባይ ምስጢር ኮይኑሎ ኣብዚ ደረጃ ቀርኒ ኣፍሪቃ አንጻር ተለኣኽትን መጋበርያ ገበትን ዝኾነ ወዲ በሻሻ ዝካየድ ቃልሲ እምበኣር ናይ ነፍሲ ወከፍና ቦታን ኣበርክቶን ክንፈልጥ ከድልየና እዩ ህዝብታት ብሓባር ኢድ ንኢድ ተተሓሒዞም ጥራዮም ኩናት ከም ዘይህሉ ክገብሩ ዝኽእሉ ንሕና ድማ ንህዝቢ ትግራይ ኣብዚ ናይ ጭንቂ እዋን ኣብ ጎድንኻ ኣለና ክንብሎ ግድን እዩ ብሞራል ብንዋት ኣድላይ እንተኾይኑ ድማ ብኻልእ ክንሕግዞ እዩ እቲ ሽፍቶታት ዜናልን ዝነበሩ ሓበሬታታት እዚኦም ጋለፁ ነይሮም ኣብ ቀጻሊ ብሓድሽ ሓበሬታ ሳዕን ረኸበ ተሰናዩ ፅፅብቕ ይስማዕና